البنات مرحبا بكم في لاشين سالي بوتي. اليوم غادي نتلاقاو pour une nouvelle vidéo haul. Donc ça fait quand même longtemps que j'ai pas filmé. Je me observe les achats les درت durant toute la période اللي ما filmيتش فيها. Donc اليوم غادي نفilmer les comme vidéo sur mes achats ديال le mois de mai. Donc on commence tout de suite sans plus tarder. غادي نبدا لكم les achats cosmétiques et soins, un petit peu de maquillage. وفي الاخر ندوزو نخليو لا بارتي فرانك حيت اصلا ما شريتش بزاف ديال الحوايج. دونك اون كومونس tout de suite. Donc puisque c'est des achats اللي quand même قدام تشراو في لو موا دو مي، حاولت نعقل على شنو شريت في هذاك الشهر باش كوم سا ندير لكم كل فيديو كل شهر بلي زاشا ديالو. غادي نبدا بواحد لو ماسك اللي خديت من لا مارك لا روش بوزي اللي هو هيدرافاز انتونس ماسك. Voilà, c'est un masque hydratant apaisant. Je viens le masque بزاف واستعملته في هاد les 2 mois où vraiment ce qui est bien c'est que quand on l'applique en couche épaisse sur le visage وكنخليوه 10 à 15 minutes وابري كناخذ un mouchoir وكنحيد l'excédent ديال البرودوي وداك الشويه ديال البرودوي اللي كيبقى ليا j'essaie de le faire pénétrer, je masse un peu ou qui est drôle بحال درت une couche épaisse d'une crème très hydratante, ce qui est bien, ce qui prouve que quand même le produit il est doux, ما نخافوش منه ما ياثرش على même pour les peaux sensibles, il n'y a pas de problème, allez-y les yeux fermés. Voilà, donc vraiment Anna, je suis satisfaite ou le résultat مزيان كيخلي كنحسوا بلا peau ديالنا repulpée, bien hydratée, très douce, donc rien à dire. Après خديت من la marque Aven خديت واحد l'émulsion anti-rides. Donc on sait très bien que à partir de 25 ans كينصحونا باننا نستعملوا des produits anti-âge, anti-rides pour prévenir les rides, etc. Donc هذا كنستعملو en guise de sérum كنديرو avant d'appliquer ma crème ديال le soir. كنديرو كنخلي واحد 10 minutes le temps باش كيدخل la peau ديالي مزيان. عاد après j'applique ma crème hydratante ou vraiment je trouve que ça hydrate, ça nourrit, ça hydrate la peau. Bon ما كيحيدش, on peut pas dire que c'est كيحيد les rides, déjà ما عنديش des rides في la peau ديالي, mais bon كنحسو quand même بان la peau شاده في راسها elle est bien nourrie. Voilà, tout simplement. Voilà, donc émulsion anti-rides من Aven où il se présente en flacon pompe, ce qui est très bien, donc il est très pratique. Après toujours la marque Aven, c'est un masque gommage qui dit les deux à la fois, ce qui est bien. Voilà, donc انا شنو كندير كناخذو je l'applique كنخليه واحد 10 à 15 minutes. Après, avant de rincer, je gomme un petit peu, des mouvements circulaires. Déjà, les particules gommantes les filles sont très fines, donc pour les peaux sensibles, il n'y a pas de problème. Donc, je gomme un petit peu comme ça. Le produit. Donc ça nous fait déjà gagner beaucoup de temps, je trouve que c'est pratique. ملي كيكون لنا معنا شي وقت باش نديرو الكوماج وعاد نديرو مع الماسك هذا كيديرهم بجوج. Donc il est bien. Personnellement j'aime beaucoup les produits Aven, je trouve qu'ils sont vraiment de très bonne qualité pour les peaux sensibles également. Donc c'est un bon produit que je conseille. Voilà. Après خديت la crème de jour pour les cheveux aux 7 plantes pour les cheveux secs de la marque Phyto. La marque Phyto معروفة بأنها كتكون à base de plantes, donc pour les personnes qui font attention à la composition des produits, ce qui n'est pas le cas pour moi, mais bon ça fait rien d'utiliser de temps en temps des produits naturels, même si je préfère pour mes cheveux des produits qui sont quand même assez chimiques parce que je sens qu'ils ont beaucoup plus d'effet que les produits naturels. Mais bon, tout le monde les produits là qui sont tabaciens, les plantes et tout, je conseille de la marque Phyto les معروفة وعندنا بزاف في le marché marocain في les pharmacies ou في les parapharmacies.
هذه اون كريم كنديرها ملي كنغسل شعري وحتى كيقرب ينشف دونك سور دي شوفو بيان اسوري. كنديرها انا من العسين كاع ما باسكو ني با فريمون تري غراس ماشي كتالوردينا لي شوفو نو نو او كونترير. كندهن بها شعري وكنجمع ويتوس دونك سي اون كريم دو جور كي بيان. Voilà, bien, mais sans plus. C'est pas un produit, c'est pas le produit de l'année quand même. Donc, réveiller la canne comme des cheveux très très secs, je pense que non, ça fera pas l'affaire. Voilà. Donc après, elle des échantillons, mais j'ai eu quand même quelques petits échantillons. Les échantillons, on va dire le soin. C'est un soin localisé pour les boutons. Ce genre de produit, ce genre de soin, vraiment, ça nous sauve la vie quelquefois, mais il suffit de mettre le produit justement sur le bouton. N'hésitez pas à le mettre plusieurs fois par jour, comme ça le bouton كيمشي دغيا وكديرو فوق الحبوبات كتيبس كيبسها وكتمشي. donc il est pas mal كيكون عندنا en cas de besoin كنلقاوه. Donc c'est le Clinance, soin localisé. Voilà. هذا حتى هو خديتو دونك خديت هادشي وعطاوني des échantillons كيما قلت لكم. Déjà j'ai eu l'eau thermale, ماشي l'eau thermale, l'eau micellaire ديال Aven qui est très très bien. Elle démaquille très très bien, elle est très douce, vraiment. Il a ce spray ديال le démaquillant ديالي, je n'hésiterai pas à l'acheter, donc vraiment مزيانه بزاف. Je pense que كتعرفوها كلكم. J'ai eu واحد le fluide Lifton via la marque Galenic. هذا باقي ما استعملتوش, donc je peux pas vous dire plus que ça sur ce produit. Bon, je le testerai ونقدر نقول لكم من بعد qu'est-ce qu'il vaut. عندي عاوتاني عطاوني هاد لا لوسيون نيتوايونت اللي باقي حتى هي ما استعملتهاش حتى هي من Aven. Donc ça fait plaisir de recevoir des échantillons comme ça, des petits produits à tester gratuitement. Voilà. هادشي اللي خديت من لابارا. من بعد عند Yves Rocher خديت واحد لا موس نيتوايونت. Vraiment ça c'est un coup de cœur quand même, c'est un bon produit. من عند Yves Rocher اللي سميتها White Botanical. هادي. Donc c'est une mousse nettoyante exceptionnelle. La mousse elle est très agréable à utiliser déjà. La texture ou l'odeur du produit est vraiment quelque chose. Alors je trouve que c'est quelque chose de très important. Et là, ça me dérange. Mais qu'est-ce que la texture ما كنحملش نستعمل داك le produit. Donc هذا فيه ريحة légère, apaisante, ou la texture vraiment très très agréable. Elle est très agréable, donc je le recommande. من عند Yves Rocher, ça coûte pas très cher. Après je sais le prix شحال exactement, mais تقريبا واحد 50 درهم هكاك. Donc voilà, c'est un bon produit اللي كنستعملو مع لا كلاريسونيك اللي ماشي ديالي هاد لا كلاريسونيك, mais ديال ما سور وكناخدها ليها de temps en temps pour باش نجربها ونشوف الا عجبتني نقدر نشريها par la suite. Bon, هاد لي دو برودوي كنستعملهم مع لا كلاريسونيك وكان فريمون ما بو من بعد كيكون واحد ليكلا كنحس بها بيان نيتوايي بيان فريش. Donc voilà, je vous le recommande. هاد la mousse, je vous la recommande من عند Yves Rocher. Bon, خديت poudre talc ديال لي بيبي. هذا كنستعملوها pour avant l'épilation عاد كندوز لا cire. Rien de. وخديت واحد الغسول اللي بغيت نديرو عندي لو كوير شوفولو اللي ولا تري عندي دي ديمونجيزون وعندي شويه ديال القشره. دونك قلت علاش لا نستعمل غسول الجلد ديال شعري ونشوف حيت كيقولوا مزيان بور سا. دونك خديت هذا خديتو من كارفور ما عقلتش شحال شريتو, مي بون غسول هذا ديال بلانتيل راه كاين بارتو عند الحانوت عند المارشي عند في اي بلاصه.
خديت ان جيل دوش لابيل. هاد لي جيل دوش ديما كنت كنسمع لهم انهم رخاص ومزيانين effectivement sont pas du tout chers ou la texture ça mousse bien, ils sont crémeux ou l'odeur vraiment مجهده وكتبقى شويه في لابو donc j'aime beaucoup, je vous les recommande وفيهم plusieurs senteurs donc هادي à la pêche ou l'aloe vera voilà. Après خديت واحد لو سبراي انتي موستيك حيت انا الشنيوله كتقتلني في الصيف ديما كتدخل للبيت وفي الليل كتبقى الصباح كتفيق كتلقى لي تراس ديال دوك البطاط ديالها دونك خديت هاد لو سبراي هذا جو لو تشيب لو سوار avant de me coucher ou normalement كيبعدها bon je vous cache pas que ما كنديروش chaque soir parce que j'oublie souvent de me pchiter هاد لو سبراي mais bon خديتو وكنستعملو دو طون ان طون ماشي ديما. الوغ ابري غادي ندوزو لي زاشا ماكياج واخا مكاينينش بزاف. خديت هاد لا بودر ديال كيكو اللي ديجا كنت وريتها لكم فواحد لو هول كنت خديتها سي لا سوفت لايت باودر ها هي تقادات ليا وعاودت شريتها سي اون اكسيلونت بودر اللي كتعجبني بزاف كناخدها انا اون تانت 02 فوالا دونك كنت ديجا درت لكم عليها ميم في ما روتين تان سي ان برودوي كو جو ريكوموند مزيانه ما غالياش بزاف كتبقى بزاف حيت فيها اسي دو برودوي دونك ان بون برودوي. توجور من عند كيكو خديت واحد لايلاينر فوتر اللي استعملتو بزاف هاد الشهرين ولا 3 شهور اللي فاتت راه بدا كيتقاطع بدا كينشف شويه كان ما بيش كان مزيان بون جي فو ميو من في لي فوتر ايلاينر ولكن تا هو مزيان لي انتونس بيان نوار ها هو من عند كيكو من لا مارك كيكو فوالا ultimate pen ديال كيكو. دونك هنا كنساليو بهاد لو ديودورون انفيزيبل ديال نيفيا فور بلاك وايت انتي تراس بلانش انتي تراس جون. Vraiment il est pas mal صراحة كي مزيان كنستعملو هاد لو موا هذا il est bien je vous le conseille même si le déodorant de chez Rexona maximum protection reste mon chouchou في كاع لي ديودورون اللي استعملت مي هذا تا هو مزيان و disponible par contre هذاك ديال Rexona ما كاينش ما عمرني شفتو في المغرب دونك كان ديباني بهذا بما شريت لي ديودورون ديالي ريكسونا فوالا. دابا سالينا لي زاشا كوزميتيك سوين ميكاب غادي ندوزو لي زاشا فران كيما قلت لكم ما شريتش بزاف ديال الحوايج مي جو في فو مونطري كومين كو جي اشتي. بور كومونسي خديت هاد لا فيست هادي اون فيست نقدروا نقولوا صيفيه شويه حيت الثوب ديالها بارد خديتها من لوك. Alors la marque Nuluk كانت عندنا في المغرب on avait un magasin في موروكو مول ولكن سدو دابا تقريبا واحد العام دونك انا خديتها من نولوك ديال فرنسا. Voilà, c'est une veste, excusez-moi il est un peu froissé mais bon راه كتشوفوا هاد لو ستيل ديال لي فيست اللي كيكونوا هكا on les voit partout وفريمون انا كيعجبوني كنقدروا نلبسوهم ميم في هذا برينطون ايتي ولا في الليل كنكونوا خارجين ان تيشيرت ولا ان ديباردور وكتودي معاك اون فيست ليجير الا تحرك هكا شويه البرد لو سوار كترديها عليك وميم طون ما كتكونش سخونه بزاف. فوالا ميم لا كولور جو لا تروف با مال دو تو هكا وكيكونوا فيها في القدام وفي اللور كتكون شويه قصر من ولكن كتدرق شويه من ماشي قصيره بزاف. هادي من نولوك ونولوك ريست اون مارك كي ني با دو تو شير دونك نسيت شحال كنت خلصتها اكزاكتومون مي بون سا ريست فريمون ابوردابل. غادي نوريكم هاد لو تيشيرت ولا هاد لو توب اللي لابسه اللي خديتو من 1 2 3 سي اون مارك اللي كتعجبني كيديروا فريمون دي تروك زوينين. فوالا غادي نوريه لكم شويه في هاد لو طرافاي هكا منبت بدي ستراس بحجيرات هكا ou même la couleur je la trouve très très bien pour l'été où j'ai un col V هكا demi manche
كنحسوا براسنا فيهم اليز تري اغريابل بورتي خديتو من 1 2 3 وراه باقي ودابا اكطوالمون راهم اون سولد دونك تقدروا تمشيو راه كاين 1 2 3 في موروكو مول وكاين حتى في عبد اللطيف بن قدور في كازابلانكا وفي مراكش كاين في بلازا فين كاينين لي بوتيك تما. الوغ نمشيو للمونغو خديت هاد لا فيست سون مانش ولا ان جيلي هكا اون فيست سون مانش في البيض فريمون في الصيف سي اون كولور اللي كتعجبني بزاف كتعطي فريمون واحد سورتو الا كنتو برونزي كتعطي واحد كتجي مزيان مع لو تان مات دونك هكا نقدروا نلبسوها مع ان تيشيرت مع ميم مع ان ديباردور ونديروها من الفوق صافي شيك مي او ميم طون لو فيت انها ما عندهاش الكمام صافي كوميم ان بو ديكونتراكتي ماشي اون فيست une veste tailleur, non pas du tout, c'est un peu كاين داك لو كوتي شيك مي en même temps décontracté donc هذا هو لو ستيل انا اصلا اللي كيعجبني j'aime pas les trucs qui font très habillés, j'aime pas. Voilà وطويله و الثوب ديالها سي اون لان وقيلا اون لان ما عرفتش واش سي دو فري لان ولا je pense que c'est du lin donc le lin safe moi j'adore vraiment c'est un tissu اللي كيعجبني بزاف surtout في الصيف. et pour finir خديت واحد لا تونيك طويله شوميز تونيك طويله peut-être هذا غادي تجيكم ماشي لو جون دو الحوايج اللي كنلبس ماشي لو ستيل ديالي ولكن فريمون في الصيف انا j'aime beaucoup porter ce genre de tunique avec des leggings ولا شي حاجه فريمون وديجا الثوب ديالها خفيف واخا بالكمام وطويله الثوب ديالها خفيف ولا كولور هذاك لو بلو سيل بارد هكا دونك جو تروف كو سي تري اغريابل انا دي فوا في الصيف فريمون في رمضان ولا هاديك تبغي شي حاجه تكون طويله ومرتاحه فيها وميم طون ما سخوناش بزاف سو جونغ دو تونيك كينفعو انا بور موا كينفعو هكا وهابطه بالصديفات هكا عاديه وعندها واحد الجوبه كبارين فوالا من لا مارك سي اسبري ما عرفتش واش عندنا في المغرب صراحه جو بونس با جو با فو دير حيت عمرني ما شريت من اسبري هنايا مي بون فوالا donc c'était tout, c'était mon haul ديال le mois de mai. J'espère يكونوا les achats bon ماشي grand chose mais bon يكونوا يعجبوكم. Par contre عندي d'autres achats que je vais vous montrer في les hauls ديال اللي جايين. déjà peut-être غادي تشوفوا la qualité ديال la vidéo مبدله شويه parce que je filme avec la caméra ديال ma sœur و جيساي فريمون هاد الايامات اللي باقا لي هنا في المغرب غادي نحاول انني نفيلمي دي فيديو كوم سا تكون لا كاليتي مزيانه دونك dites-moi en commentaire شنو هما le genre de vidéo que vous souhaitez voir sur ma chaîne. N'hésitez pas à me laisser des commentaires et moi je vous dis à bientôt dans une nouvelle vidéo sur ma chaîne Sally Beauté. Bisous les filles.